അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി തആല വബറകാതുഹു. ബഹുമാനികളുടെ പരിശുദ്ധ വെള്ളിയാഴ്ച രാവാണ് കടന്നു വന്നിട്ടുള്ളത്. വെള്ളിയാഴ്ച രാവുകളിൽ ചൊല്ലിവരുന്ന അതിപ്രധാനപ്പെട്ട സ്വലാത്തുകൾ നമുക്ക് ചൊല്ലണം. അതേപോലെ തന്നെ ഇസ്തിഗ്ഫാറും തഹ്ലീലും ഒക്കെയും നല്ല ഭക്തിയോടെ തന്നെ ചൊല്ലി റബ്ബിനോട് നമ്മുടെ ആവശ്യങ്ങൾ, നമുക്കുള്ള ഉദ്ദേശങ്ങൾ, വിഷമങ്ങൾ, ദുഃഖങ്ങൾ എല്ലാം റബ്ബിനോട് നമുക്ക് ഏറ്റു പറഞ്ഞ് എല്ലാറ്റിനും പരിഹാരം അല്ലാഹു തആല കാണിച്ചു തരണം. അല്ലാഹു തആല അത്തരത്തിലുള്ള നല്ല മജ്ലിസായി നമ്മുടെ മജ്ലിസിനെ അല്ലാഹു തആല സ്വീകരിക്കുമാരാകട്ടെ. ബഹുമാനികളോട് പറയാനുള്ളത്, നിങ്ങളോട് പറയാനുള്ളത്, എല്ലാവരും വെള്ളിയാഴ്ച രാവുകളിൽ, വെള്ളിയാഴ്ച ദിവസങ്ങളിൽ ധാരാളം സ്വലാത്ത് ചെല്ലാൻ ശ്രമിക്കണം. അല്ലാഹു നമുക്കൊക്കെയും ഭാഗ്യം തരട്ടെ. ഹബീബായ റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം ആ തങ്ങളുടെ മുഹബ്ബത്ത് ലഭിച്ച് രണ്ടു ലോകം വിജയിക്കുന്ന മുത്തഖീങ്ങളിൽ അല്ലാഹു നമ്മെല്ലാവരെയും ചേർത്ത് തരട്ടെ. ആമീൻ യാ റബ്ബൽ ആലമീൻ. استغفروا ربكم إنه كان غفارا استغفر الله العظيم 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 جددوا إيمانكم ونوروا قلوبكم وزينوا ألسنتكم بقوله لا إله إلا الله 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 لا إله إلا الله. അല്ലാഹുവേ നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനേ. നമുക്കിനി സ്വലാത്തും
സ്വലാത്ത് സആദ ചൊല്ലണം. എല്ലാവരും ഏറ്റു ചൊല്ലുക. പരിശുദ്ധ വെള്ളിയാഴ്ച രാവാണ്. ഒരുപാട് മഹത്വമുള്ള ഒരു ദിവസത്തിൽ നമുക്ക് സ്വലാത്ത്, മഹത്വമുള്ള സ്വലാത്തുകൾ തിരഞ്ഞെടുത്ത് ചൊല്ലാൻ നമുക്ക് ഭാഗ്യം ലഭിക്കുക എന്ന് പറഞ്ഞാൽ വല്ലാത്ത ഒരു അനുഗ്രഹമാണ് അള്ളാഹു നമുക്ക് തന്നിട്ടുള്ളത്. അള്ളാഹു കബൂൽ ചെയ്യട്ടെ. എല്ലാവരും ഏറ്റു ചൊല്ലണം. ഒരു സ്വലാത്ത് ചൊല്ലുമ്പോൾ 6 ലക്ഷം സ്വലാത്ത് ചൊല്ലിയ പ്രതിഫലം ലഭിക്കുന്ന 2 ലോകത്ത് വിജയിക്കാൻ നിമിത്തമാകുന്ന അത്ഭുത സ്വലാത്താണ്. അള്ളാഹു കബൂൽ ചെയ്യട്ടെ. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. ഇനി നമുക്ക് സ്വലാത്തുൽ കമാലിയ ചൊല്ലാം. ഒരു സ്വലാത്ത് ചൊല്ലുമ്പോൾ 14 കോടി സ്വലാത്ത് ചൊല്ലിയ അത്ഭുത ഫലമുള്ള സ്വലാത്താണ്. എല്ലാവരും ചൊല്ലണം. അല്ലാഹു കബൂൽ ചെയ്യട്ടെ. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. അല്ലാഹുവേ നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനേ. നമുക്ക് പരിശുദ്ധ വെള്ളിയാഴ്ച രാവുകളിൽ ചൊല്ലിവരുന്ന അതിപ്രധാനപ്പെട്ട സ്വലാത്ത് എല്ലാവരും ഏറ്റു ചൊല്ലണം.
അള്ളാഹു കബൂൽ ചെയ്യട്ടെ. നമ്മുടെ 100ഓളം ആവശ്യങ്ങൾ അള്ളാഹു തആല വീട്ടുന്ന അത്ഭുത സ്വലാത്ത് ഈ പറയാൻ പോകുന്ന സ്വലാത്ത് അള്ളാഹു തആല കബൂൽ ചെയ്യട്ടെ. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.
اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. صل على جميع الأنبياء والمرسلين وعلى ملائكة المقربين وجميع عباد الله الصالحين والحمد لله رب العالمين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم.
قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس الحمد لله رب العالمين اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد أرحم الراحمين يا الملك الجبار يا راج سيدا يا الله പടച്ച റബ്ബേ നാം ചൊല്ലിയ ദിക്ർ സ്വലാത്ത് മജ്ലിസിനെ കബൂൽ ചെയ്യണം അല്ലാഹ് നീ സ്വീകരിച്ച ഹബീബായ റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ ഹദറത്തിലേക്ക് എത്തിച്ചു കൊടുക്കണം അല്ലാഹ് അവിടുത്തെ മാതാപിതാക്കൾ അവിടുത്തെ ഭാര്യന്മാർ മക്കൾ പേരമക്കൾ അജിദാദിങ്ങൾ അസ്ഹാബുൽ കിറാമിന്റെ ഹദറത്തുകളിലേക്ക് എത്തിച്ചു കൊടുക്കണം അല്ലാഹ് പ്രത്യേകിച്ച് അസ്ഹാബുൽ ബദ്രീങ്ങളുടെ ഹദറത്തിലേക്ക് എത്തിച്ചു കൊടുക്കണം അല്ലാഹ് റബ്ബേ സർവ്വ അംബിയാ മുർസലീങ്ങൾ സ്വാലിഹീങ്ങൾ മഹാന്മാർ മശായിഖന്മാർ പ്രത്യേകിച്ച് മഹാനായ ശൈഖുനാ ഗൗസുൽ ആലം തങ്ങളെ ഹദറത്തിലേക്ക് എത്തിച്ചു കൊടുക്കണം അല്ലാഹ് അഹ്മദുൽ കബീർ റിഫായി ഖദ്ദസല്ലാഹു തആല സിർറഹുൽ അസീസ് ഖാജ മുഈനുദ്ദീൻ ഇസ്തിൽ അജ്മീരി ഖദ്ദസല്ലാഹു തആല സിർറഹുൽ അസീസ് അഹ്മദ് റളാ ഖാൻ ബറൽവി ഖദ്ദസല്ലാഹു തആല സിർറഹുൽ അസീസ് شيخنا سيم ولي الله المدعوري قدس الله تعالى سره العزيز الله സർവ മഹാന്മാർ മശായിഖന്മാർ ഉസ്താദന്മാരുടെ ഹദറാത്തുകളിലേക്ക് എത്തിച്ചു കൊടുക്കണം അല്ലാഹ് പടച്ച റബ്ബേ നിന്റെ മഹത്തുക്കളായ സർവ മഹാന്മാരുടെ ഹദറാത്തുകളിലേക്ക് എത്തിച്ചു കൊടുക്കണം അല്ലാഹ് പടച്ച റബ്ബേ നിന്റെ മഹാന്മാരുടെ ബറക്കത്ത് കൊണ്ട് ഞങ്ങളെ നന്നാക്കണം അല്ലാഹ് നമ്മുടെ കുടുംബത്തിൽ മരിച്ചുപോയ സർവ്വ മുഅ്മിൻ മുഅ്മിനാത്തുകളുടെ ഹദറാത്തുകളിലേക്ക് എത്തിച്ചു കൊടുക്കണം അല്ലാഹ് പലസ്തീനിൽ മരിച്ചുപോയ ശുഹദാക്കളുടെ ഹദറാത്തുകളിലേക്ക് എത്തിച്ചു കൊടുക്കണം അല്ലാഹ് പടച്ച റബ്ബേ നിന്റെ മഹത്തുക്കളുടെ ബറക്കത്ത് കൊണ്ട് ഞങ്ങളെ നന്നാക്കണം റഹ്മാനെ ഞങ്ങളെ നന്നാക്കണം അല്ലാഹ് ഞങ്ങളെ നന്നാക്കണം അല്ലാഹ് സലീമായ ഖൽബ് നൽകണം അല്ലാഹ് ആരോടും വെറുപ്പില്ലാതെ പകയില്ലാതെ ഇഷ്ടമില്ലാതെ ഹസദ് കിബറില്ലാതെ വഞ്ചിക്കാതെ ഗൈബത്ത് നമീമത്ത് പറയാതെ നാവിനെയും മനസ്സിനെയും ശരീരത്തിലുള്ള ഓരോ അവയവങ്ങളുടെ ഹറാമിനെ തൊട്ട് കാത്തു സൂക്ഷിച്ച് നല്ല രൂപത്തിൽ ജീവിച്ച് ഈമാനോടെ ജീവിച്ച് തായ തങ്ങളുടെ ഉറക്കിൽ കണ്ട് അങ്ങനെ നല്ല രൂപത്തിൽ നല്ലൊരു വ്യക്തിയായി ജീവിച്ച് മരിക്കാനുള്ള തൗഫീഖ് നൽകണമല്ല. പലതവണ മദീന ഞങ്ങൾക്ക് നീ കാണിക്കണമല്ല, മക്ക കാണിക്കണമല്ല. പരിശുദ്ധ 2 ഹറമുകളിൽ ഒരുപാട് തവണ പോവാനും പ്രത്യേകിച്ച് പരിശുദ്ധ മദീനയിലെത്താനും അവിടെ ചെന്ന് ഒരുപാട് സ്വലാത്തും മദ്ഹുകൾ പാടാനും റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളെ പരിശുദ്ധ വജ്ഹൊന്ന് പരിശുദ്ധ മദീനയിൽ വെച്ച് ഒടുവിലൊന്ന് കണ്ട് പുഞ്ചിരിച്ച് മദീനയിൽ മരിക്കാൻ പാപികളായി നമുക്ക് നീ ഭാഗ്യം വിധിക്കണമല്ല, നീ ഭാഗ്യം വിധിക്കണം റഹ്മാനെ. പടച്ച റബ്ബേ നമ്മുടെ ഉള്ളു നന്നാക്കണമല്ല, നമ്മുടെ എല്ലാ ഉദ്ദേശങ്ങൾ ആവശ്യങ്ങളെല്ലാം നീ പൂർത്തിയാക്കണമല്ല. ശാരീരിക മാനസിക പൈശാചിക എല്ലാ രോഗങ്ങളും തൊട്ട് കാത്തുരക്ഷിക്കണമല്ല. ഇത്തരത്തിലുള്ള രോഗങ്ങളെ കൊണ്ട് പ്രയാസപ്പെടുന്ന മുഅ്മിനാത്തുകൾക്ക് നീ സുഖം നൽകണമല്ലോ, നീ ശിഫാഹ് നൽകണമല്ല, ആജിലായ ശിഫ നൽകണമല്ല, കാമിലായ ശിഫ നൽകണം റഹ്മാനെ. പടച്ച റബ്ബേ വീടില്ലാതെ വിഷമിക്കുന്നവർക്ക് നല്ല വീട് നൽകണമല്ല, മക്കളില്ലാതെ വിഷമിക്കുന്നവർക്ക് നല്ല മക്കളെ നൽകണമല്ല. അല്ലാഹുവേ കടങ്ങളെ കൊണ്ട് പ്രയാസപ്പെടുന്നവർക്ക് തീർക്കാനുള്ള വഴി നീ തുറന്നു കൊടുക്കണമല്ല. ഇണയെ തേടി നടക്കുന്ന ഒരുപാട് യുവതി യുവാക്കളുണ്ട് റബ്ബേ, ദുആ കൊണ്ട് ഏൽപ്പിച്ചവരിലുണ്ട് റബ്ബേ. അല്ലാഹുവർക്ക് നീ എത്രയും പെട്ടെന്ന് നീ ഇണകളരടിപ്പെടുത്തി ശരിപ്പെടുത്തി സന്തോഷമുള്ള കുടുംബ ജീവിതം നീ നൽകണമല്ല, നല്ല ജീവിതം നൽകണം റഹ്മാനെ, നൽകണം റഹ്മാനെ. തന്ന മക്കളെ നീ സ്വാലിഹീങ്ങളിൽ പെടുത്തണമല്ല,
ഷാക്കിരീങ്ങളിൽ പെടുത്തണം അല്ലാഹ്. പെട്ടെന്നുള്ള മരണങ്ങൾ, അപകട മരണങ്ങൾ, മോശപ്പെട്ട മരണങ്ങളെ തൊട്ട് നമ്മെല്ലാവരെയും നീ കാത്തു രക്ഷിക്കണം റഹ്മാനെ, നീ കാത്തു രക്ഷിക്കണം റഹ്മാനെ. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. آمين برحمتك يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين. صلى الله عليه وسلم صلى الله عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم.